السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أهلا وسهلا بكم الحدقات، كيف راكم؟ لاباس عليكم؟ مزيان؟ أموركم هانية؟ نتمنى إن شاء الله تكونوا بخير وعلى خير وعلى كل ما يرام. هاد النهار غادي ندير معكم الدجاج على طريقة KFC، كيقولوا له الدجاج كنتاكي ولا كل واحد كيقول له. غادي ندير معكم هاد الطريقة هذه. يلا. Bonjour tout le monde. Comment ça va? J'espère que vous allez bien. Soyez la bienvenue sur ma chaîne Maghrébia fi Korsika. Aujourd'hui, je vais faire avec vous, je vous partage une recette de poulet façon KFC. Alors, on passe aux ingrédients. ندوزو للمقادير. بسم الله. Blanc de poulet coupé en morceaux. صدر الدجاج مقطع قطع هكذا. طريفات. Pour le blanc, ou sinon vous pouvez utiliser aussi le pilon de poulet. تقدروا تستعملوا ديك الرجيله الصغيره ديال النص التحتاني ديال المصاطه. عندي هنا ما يعادل 500 غرام à peu près 500 غرام. Là pour les épices هنايا العطريه عندي ملحه، سل، جنجبر مولو، سكينجبير مطحون، بوري سميتو بالعربيه الكاري، بابريكا تحميره، كركمه خرقوم، ثومه غبره ايون بودر، كومان كمون، ياغورت ناتور، ياغورت طبيعي ولا ياغورت مسوس، ياغورت، بيضه، النوف، un petit peu de lait، شويه الحليب، et une grande cuillère de farine ومعلقه كبيره ديال الطحين. on prend un bol، ناخذ شي ريسيبيون ولا شي جبانه ولا شي طاسه نكبوا فيها العطريه. on verse. j'ai pris là une petite cuillère de chaque épice، معلقه صغيره من كل عطريه. نزيدوا عليها الياغورت، on rajoute ياغورت ناتور، l'œuf، بيضه، le lait. Là j'ai pas grand chose, à peu près 3 cuillères. شلت 3 معالق هكذاك ديال الحليب. نزيدو لا فارين une cuillère، معلقه كبيره ديال الفرينه هكا. دابا غنخلطو on mélange tout. Il y a un petit peu de citron, j'ai oublié le jus d'un demi-citron. عصير نص حامضة. On mélange. Vous pouvez rajouter aussi des herbes aromatisées, comme l'origan, le thym. تقدروا تزيدوا عليه الزعتر ولا الزعتر ولا لي زير دو بروفونس. كبوه على الدجاج ولا فيغ سور البولي et on le laisse mariner. نخليوه يرقد. Le mieux c'est de le faire le matin et le faire cuire le soir, ou sinon le soir pour le lendemain. الاحسن هو تصوبوه في الليل وتخليوه حتى لغد ليها تصوبوه، ولا ديروه في الصباح وخليوه للعشيه عاد قليوه باش كيجي فتي وكيجي طري. وإلا ما عندكمش الوقت تقدروا ديروه 2 حتى 3 سوايع قبل. Si vous n'avez pas le temps, il faut le préparer quand même 2 à 3 heures à l'avance. Vous le mettez au frais et au moment voulu vous le sortez, vous le faites frire. تقدروا توجدوه قبل 2 ولا 3 سوايع، ما تحتاجوه خرجوه قليوه. Après on aura besoin de la farine et comment dire des cornflakes pour la panure. وبلاتي غادي خصنا شويه ديال الطحين وشويه ديال الكورنفليكس باش نقليوه. دابا غنغطي عليه. Je vais le couvrir, je le laisse au frais jusqu'au moment voulu, après je le sors. نخليه يبرد يشرب العطريه حتى نحتاجو غادي نخرجو نقليه. Mettez un petit peu de chaque épice qu'on a utilisé dans
لا غارنيتور لا ماريناد. ديروا شويه اي حاجه من دوك العطريه اللي درنا في الماريناد في داك الترقيده، وغنديروه في الطحين، غندوزو فيه الدجاج بعد ما خرجناه من الترقيده. faut goûter le poulet, faut le faire goûter. Là j'ai mis l'huile à chauffer, درت الزيت يسخن. faut mettre un peu près presque à 500 ml. ديروا الزيت يسخن، ديروا بحشين السيترو هكذاك ولا خص يضرب فيه الزيت. لا جاي بروندر لو بولي، غتاخدوا الطرفات ديال الدجاج وديروهم في الطحين. Je vais en préparer plusieurs. Là vous prenez des cornflakes la nature. ناخذوا داك الكورنفليكس طبيعي ما فيه لا سكر لا والو، رقائق الذره، وقبطوهم هرمشوهم بولي زيكرازي ان بو، هرمشوهم ما بين يديكم. Allez, vous prenez le poulet que vous avez passé dans la farine, vous le repassez encore de la marinade, vous le عاودوا ديروه في ديك الماريناد ولاو ديروه في الكورنفليكس et vous le passez dans le cornflakes comme ça et vous mettez dans l'huile وديروه يتقلى. ديروا العافيه موين، ما ديروش مجهده باش ما يتخطفش. mettez à feu moyen. Je vais le mettre à 4. Moi je vais mettre à 5 plutôt. نديرو على 5 ونخليه يطيب على خاطر. خليوهم وتبقاو تقلبوهم مره. Faites les frites, vous les retournez de temps en temps. C'est à faire de temps en temps parce que c'est vraiment gras. ماشي صحي هاد القليان هكا، ولكن مره ماشي مشكل. البنات هاد الدجاج كنتاكي هو كيجي. تقدروا ديروا به كسميتو ساندويتشات، تعمروهم ديروا ساندويتش ديروهم بحال بعد ما غديروا ستاك ديروه هو راه كيجي زوين. ماشي باش ديروه كل نهار، ولكن مره علاش بنادم ما يبدلش. كيعجب الوليدات. تقدموه مع الصلصه ديال اما مع الحرور، تقدروه مع المايونيز مع الكيتشوب مع الصوص برجر كيجي زوين. لي في فوالا البولي. pouvez faire aussi les sandwichs avec. pouvez le présenter avec une sauce piquante ou sauce algérienne, même une sauce burger. N'hésitez pas à l'essayer. Les petits en tout cas ils se régalent. كيعجبهم الوليدات الدراري الصغار بزاف. تقدروا ديروا حتى بداك الفخيدات ديال الدجاج قلت لكم تحتاني نفس الطريقه، غير كتشرحوا الفخده. Vous pouvez le faire aussi avec les pilons de poulet. Il suffit juste de bien saisir en fait le pilon bien comme il faut pour le faire frire. ولا تقدروا الا ما بغيتوش تقليوهم ديريكت دوك الفخيدات كديروهم يتفوروا واحد شويه نص طيبه وتوليو ديروا لهم على الطريقه اللي قلت لكم وتقليوهم كيجيو حتى هما كيجيو زوينين. يلا بالصحه والراحه. نتمنى ان الوصفه تكون عجبتكم. الى عجبتكم ما تنساوش ديروا لايك وتبارطاجيوها مع العائله ديالكم والاحباب. Si la recette vous a plu, n'hésitez pas à la liker et la partager avec vos amis et on se retrouvera dans une nouvelle vidéo. نتلاقاو في فيديو قادم ان شاء الله. السلام عليكم.